بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. جرح المبتدع الصابر من أهل العلم الثابت المؤثر، هل هو ملزم أم لا؟ كان عالم يمنچه هنا تچت عندن ግለሰብ مبتدع ካለው جرح مفسرنا ثابت ከሆነ مؤثر ከሆነ ተጽኖ የሚያሳድር ተቀባይነት ያለው ከሆነ ይሄን መቀበል ግዴታ አለብን። ይሄን ስንቀበል ደግሞ من قبيل اتباع الحجة ማስረጃን መከተል ማለት እንጂ ليس من باب التقليد በጭፍን ዝም ብሎ መከተል ከሚለው አይካተትም። ለምን ማስረጃን መከተል ነው። العمل بالدليل ማስረጃን ተግባራዊ ማድረግ ነው ስንል هو الامر بقبول خبر الثقة የثقን خبر ተቀበሉ የሚል ትዕዛዝ ስላለብን በሸሪዓችን ማለት ነው። لا لزم قبول الجرح المفسر المعتبر أي لازم أيدلم أسجدج أيدلم يميلوا سوتش الجرح المفسر المعتبر لا يلزم يميلوا سوتش بزه أكهدات شو لأهل الضلال النام لأهل الضلال لتلمتات شو إنها يتلمت بالبيت لهم سوتش دفاع ያደረጉ መሆናቸውን አይተናል። ይሄ ለነርሱ دفاع ነው የሚሆነው። ከፊሎቹ اشتراط الاجماع في التبديع ሲደረግ اجماع شرط ነው። በተዘዋዋሪ መንገድ በአንድ በታቸው ባይናገሩ ምክንያቱም ገሌ ዓሊም تذكير درجوتان غير جرح درجوتان سلازي إلزام يلم كتباله إلزام يهونه إجماع سنور مالك. إذا تكلم العالم العارف مويا يلو عالم كتناجرا شروطوش كتموالو نعم وأدلى بالحجة مصر جون كقرب وجب اتباعه إن عليم مكتل جدة اللبن ولا ينبغي أن يعارض ማንም ሰው ሊመልስበት አይገባም። ገሌ ሙብተዲዕ ነው ካለ ማስረጃውን ካቀረበ አይናም ማንም ሊቃወመው አይገባውም። قد يكون فلان ما بلغه العلم في هذا ሌላው ሰው የሚቃወመው አካል ይሄን መጅሩህ የሆነውን ሰው በተመለከተ ላይደርሰው ይችላል። የመጅሩህ ሰው ምንነት ላይደርሰው ይችላል። ይሄ ሙዓድሉ غاية ما عنده أنه يقول لا أعلم إلا هذا أني أموقو يهن بتشانو إنن يامونون يسونا سو مهونون كسلفيوش مهونون ومن رداون ويلان جارح جن يميتشو آكال جن فإنه قد قال أنا أعلم أكثر مما تعلم أنت كم تتوقع بلي أو قال له نيهن صوبة ملكة أي نعم إيه جارح معدل قام بممتات أنا عندي علم ليس عندك أنت قايل اللي هنا أوقتها اللي يبدل لسبة ملكة جرح هذا الركبت ምክንያት አለኝ ይሄንን ጀርህ ያደረኩበትን አንተ የማታውቀው ይሆነ ይላል። ስለዚህ فمختلفنا انا واياك አንተና እኔ አልተለያየንም ማለት ነው። አንተም ያየውን ነው የተናገርከው አይተህ تعديل አደረከው ይላል ለሙዓድሉ ማለት ነው። እኔ ደግሞ ያየሁትን ያነበብኩትን ያዳመጥኩትን ተመርኩዤ ሙብተዲ ነው ይዋለው جرح አድርገዋለሁ። ስለዚህ አንተና እኔ አልተለያየንም ይላል። ይሄ ደግሞ
في كتب علوم الحديث لا يالنا أي نعم إذا تعارض الجرح والتعديل جرح الناس تعديل يميقاتك هنا من أي عالمين ينظر إلى الجرح جرح الملكة هل هو مفسر أو بلن مفسر وين السائل اللم جرح درجبت مكنياته سببه قلت تدرجان وين تنبلوب نو جرح درجوا يتايا مفسره هنا كما أي نعم يقدم بذ ملك يمتان سوت رتقاري لي اندي ودقوا ايادرغوا يالوت هؤلاء الذين ركبوا طريقة أهل الأهواء اسميت بالبيتوችን መንገድ የተሳፈሩበት የሆኑ ሰዎች በነሱ በኩል ነው የሰማን ወይ ሙዓድል የሆነው ዓሊም ላይደርሰው ይችላል ጀርህ የተደረገበት ምክንያቱ أو قد يكون سميعا لسما يتلال لكن ما عنده تصور أن هذه المسألة التي حدثت في هذا الشخص بعينه اللي سولا يتكسست شيونته جرح للدرجة درجته مسألة تصور لا درجة السنة بدأ قرصه لا يملكته يتلال سلذي أنه علم حجة مبينة موضحة كالربع إنك قبل لنا إيه أبابان بقداوي لا علماء إسرائيل وبتال إلزام ما درج لهم كتب على بتأمى الشجارين منهم إذا قلنا بهذا القول وقعنا فيما هو خطير تلك أدقى أزل نجر لا إنه ركال كثير من أهل الأهواء سميت تكتايوت بزهانوتو تجد لهم أتباع الآن يدافعون عنهم دفاع ما يدرب الله ويمكت الله وبركاته تكتايوت الله وبدعهم ظاهرة معلومة من الدين بالضرورة وبدعهم ظاهرة معلومة من الدين بالضرورة بدعتهم بدينة الليل قلت هنا يالا امني كلاكر لاتو دفاع ما يدرب الله تزكية ما يدرب الله بركاته ويتاقني الله تاقني الله هذا دفاع ما يدرب الله تزكية ما يدرب الله سؤال لا تبلو فهل نقول بعدم تبديعهم متبعوا تعالى من لنا آيات كذب إيه إجمع كلا إلزام يلم يملو باطل هنا أكارنا من سبقك من أهل العلم الراسخين في اشتراطك هذا الشرط إني شرط وما تكمت ما النو كان تبفيت كنا تبفيت يتناقروا معنا كذلك اقتناع يملو يا سو أتقابي هنا على جنيوم على ركوم يملو إيه من ده شرط ما تكمل ما نو كنا تبفيت يتناقر عالم كل شرط ليس في كتاب الله فهو باطل الله سبحانه وتعالى قرأ لا يلل شرطه باطل وإن كان 100 شرط كما جاء في الحديث متو شرط قابيهن تقبينة اللوم باطل سويت شرط تاسكمتو كشريعة قام يما يقاج ما هو نلبت أليا متو شرط قابيهن سويت بيدر الدروب ياسكمتو ይሄ ሸርጥ ነው ይሄ ሸርጥ ነው ይሄ ሸርጥ ነው ያሉ ቢያስቀምጡ ዋጋ የለውም ነው በሸሪዓችን ዋጋ የለውም
عليكم أن تتقوا الله سبحانه وتعالى فرنا منه الله سبحانه وتعالى فرت سفيان الثوري رحمه الله تعالى عنده هلال إن استطعت ألا تحك رأسك إلا بأثر فافعل عندو رأسه إلا ماكك كاسفلقه أثر كاله يسلفوش نققر كاله بلزانجي ያን ተመርኩዘህ እንጂ ራስህን አትከክላል إن استطعت كتل ألا تحك لا تك رأسك رأسه لا تك كتل إلا بأثر انجي فافعل فاستملال أثر ما يزال لبك قدايو زنبلو مهون يلبته قدايو زنبلو مهون يلبته كما قال الإمام أحمد رحمه الله تعالى إياك أن تتكلم في مسألة ليس لك فيها إمام عند نجر كما نجر أصلك كهالو يلال في مسألة باند مسألة لي كما نجر أصلك كهالو ليس لك فيها إمام لرصا لانت إمام مري لله سيهون يلال مري لله سيهون الجرح المفسر المعتبر متقبل واجب نو قدتا نو تقبل من باب أخبار الثقات نو تقبل علماء تلاقيتوان أئمة الجرح والتعديل اختلاف الله هي اختلافات توبل راجعون إلى أسباب الجرح والتعديل لجرحنا لتعديل أسباب ودهونت نو يملسو لا إلى علم الجرح والتعديل علم الجرح والتعديل ودا من سايون ودا أسباب وتنو يملسو يام دغمو وطيتو من باب أخبار الثقات ميلونو ميغباو ምክንያቱም አስባቦችንም ሲመለከቱ ዑለማዎች የተናገሩትን ድጋፍ አድርገው ስለሆነ ማለት ነው شيخ الإسلام تيمية رحمه الله تعالى يقول كل قول ينفرد به المتأخر ولا زجيته يميمة سوج يميليبت هنا نغغر عن المتقدمين كمتقدموች ኋላ የመጡ ሰዎች ዘግይተው የሚመጡበት ዘግይተው የመጡ ሰዎች የሚናገሩት ንግግር ሁሉ ሙተቀድሞች የቀደምት ትውልዶች ያልተናገሩት በሆነ ንግግር ዘግይተው የመጡ ሰዎች የሚናገሩት ንግግር ولم يسبقه إليه أحد منهم كمتقدموች አንድ እንኳን ያልቀደማቸው ከሆነ فإنه يكون خطأ ይሆናል المجموع الفتوى ላይ خطأ ይሆናል العلماء لم يجعلوا هذه القاعدة الفاسدة ضابطا للحكم الاقتناع يملون باندي سولا يفرد لمفرد اتشين يتبكلت هونج بلشو هونج قاعدة عندهم يسكمت عالم أتاقين عندهم يسكمت عالم أتاقين ولم يذكر أحد منهم عندهم كعلموش يتقص يلم أن القناعة شرط وياله مقتنع على هنا قد يؤسمن هو على يوم له لم يذكر أحد من العلماء أن القناعة شرط وياله عندما تبين أو ضابط لقبول الحجة وإما رجال لم تقبل ضابط نو ياله أتبين
እቺን ቃዒዳ ያመጡት ለራሳቸው ዑذር ይሆናቸው ዘንድ መخرج መውጫ ማምለጫ ይሆናቸው ዘንድ ትክክለኛ ከሆኑ ዑለማዎችና طلبة العلمዎች ጋር ሲጋጩ ليكون لهم عذرا ومخرجا في استدامهم مع السلفيين الصادقين في جرح المجرحين من أهل العلم توقت بالبيتوج عندنا أكال جرح سيادرقوت بذا مكنيات كسلف الوشقاء في كلنا كونوا سلف الوشقاء سيقاتوا موتانا مكنياتي هنا تشوزن لنو يهنن إياك الربو وماون يادناغرو ሲያሉት ማለት ነው እኛ ሰለፊዎች ማዕሱሞች ናቸው እያልን አይደለም ሰለፊዎች ማዕሱሞች አይደሉም ይሳሳታሉ አይናም ይሳሳታሉ ስህተቱ ታይቶ ስህተቱ ከሰለፍያ ከሱና የሚያወጣው ከሆነ መሟላት ያለባቸው ነገሮች ተሟልተው ከዛ በኋላ ሙቅተኒ አይደለሁም የሚልን ሰው በተመለከተ ሙቅተኒ ስላልሆነ አው የዑለማዎችን ንግግር ሰምቻለሁ ግን እሱ በጉዳዩ ላይ አላመነበትምና ከሱና አይወጣም ከሰለፍያ አይወጣም የምትሉ ሰዎች ምን አይነት ማስረጃ ይዛችሁ ነው إذن يحق لكل مخالف يونسه له أن يحتج احتجاج لا درج سنة بعدم قناعته لرد الحق وإبطاله حق لما ملس حق لما انكتاكت لما فرارس أيني مقتنع لهم قد يوال سمتشنم أركا وبتميالا يملس على الملك وهذا أمر خطير للغاية إيه بتم أدقوا كبرنا ولا يدرك ذلك إلا أهل العلم يذهن نجر أدقون يوكت بالبيتونجي يوكت بالبيتونجي للا مانم لدرس البت أي شيء للملك أدس نجر بدينات الله أتمتو أشياء محدثة أتمتو إين أدس نجر أمتتاتو تريدون تفلق الله تكسوج أن يوافقوا على هذه المحدثات أدس فتراتو تنجر سوج تسمامتو انديدو فلا وتدرق الله አይደለም ይሄ እኛ ለምትናገሩት ንግግር ማን ነው የቀደማችሁ የዑለማዎች የሐሳብ ልዩነት መፈጠር ባንድ ግለሰብ ላይ አይ ጉዳዩ ይሄ ከሆነ الامر فيه ساعه سفنوا ደስ ያለን ተከተለ እጅቲሃድን የሚያስተናግድ ስለሆነ አንዱን ማስገደድ አይችልም የሚለው አባባላችሁ ጀርሁ ግልጽ ሆኖ እያለ ማለት እኛ ጭራሽ እጅቲሃድ የሚባል ነገር የለም እያልን አይደለም እጅቲሃድ የሚደረግበት ነገር አለ እዛ ላይ አዎ ኢንካር የለም نعم إيه جن علم الجرح والتعديل جن الزاوس المكاتت أيضا لم المكاتت أيضا إيه عدم القناعة إيه مخالف له عندما سرجان يا كربه حقا يملسال
አደጋ ነው ይሄ አደጋው ከባድ መሆኑን የውቀት ባለቤቶች ብቻ ናቸው የሚደርሱበት አመር ሪአ ማንኛውም ግብስብስ የሆነ ሰው ሁሉ ፈየረውነሁ ያውታል አይን العدل والانصاف አው ትክክል ፍትህ ብሎ ማለት ይሄ ነው ባላመነበት ነገር ላይ እንዴት ታስገድደዋለህ ይላል ማን الرعاع تراسو ማለት ተራው ማህበረሰብ ዕውቀት የሌለው فيرونه عين العدل والانصاف አው ትክክለኛው ሐቅ ማለት አው ይሄ ነው ብለው ነው እንድሉ የሚያደርጋቸው ማለት ነው በዚህ ላይ የምትንቀሳቀሱ ሰዎች ይሄ ኢጅማዕ የለበትም ወይም ደግሞ ሙቅተኒ አልሆነም ጀርህ والتعديل علم الجرح والتعديل أصل مسارته من المسائل الاجتهادية إنكار إلى اللبت كهون مسائل الاجتهادية بناتشون مثل سووش إلزام لما أدرك إجماع اسمه قال إلزام لما أدرك مقتنع ما هو أنا اللبت أياناتهم مثل سووش الله سبحانه وتعالى الفرق إنكم ستتحملون أوزار من اتخذ هذا الشرط أيضا في قول الحق إني أتقمت أشوت المسفرت حقا لما قبل ملك أدربو يا زيهون انت وانجل تشكمات الله تتأياكي وشتوان الله أنتو የናንተን አፍካር ከተጎለጨና ከተቋደሰ በኋላ የሆነ ዓሊም ማስረጃ ይዞ አንድን ሰው ከሱና ሲያወጣው አንድን ሰው ሲተቸው አልቀበልም እገሌ ኡስታዝ ያስተምሮኛል ምን ብሎ አያኛው አካል መጅሩሑ ሙቅተኒዕ እስካልሆነ ወይም ኢጅማዕ ከሌለበት ويبقى ደግሞ علم الجرح والتعديل مسألة اجتهادية وأصل كمسألة مجمرة اجتهادية اجتهادية لا ደግሞ إنكار ማድረግ አይቻልም ተሽሪዕ ማድረግ አይቻልም አንዱ ማውገዝ አይቻልም ብሎ አስተምሮኛል ብሎ ሐቅን ለመቀበል ይሄንን ቀይድ መንደርደሪያ አድርገው የሚይዙ ሰዎች ወንጀል ተሸካሚዎች ትሆናላችሁ وستتحملون المسؤولية في من تضلونه بقواعدكم بذلك قاعداتكم የምታሳስቷቸው የሆኑ ሰዎች ኃላፊና ተጠያቂዎች እንደምትሆኑ ከወዲሁ ወቅት ሰዎች መከተል ያለባቸው የእውቀት ባለቤቶችን ነው الواجب علينا أن نكون تبعا لأهل العلم خاصة عند هذه المسائل عظيمة تلالاك هونو مسائل وشنين يوكتب على بيتوتين مكة للبس يوكتب على بيتوتين بما أكبر درجات شون بمجبك النسل راشت بالا مكبات النسل مكة للبس لذي لما تاسقمطوت ማን ነው ያላችሁ ምን አይነት ዓሊም ቀድሟችኋል ከፊሎቹን ስትመለከታቸው إن دل هذا على شيء فإنما يدل على جهلهم لما كان عليه السلف الصالح من احترام أهل العلم كفيلة ستاتشو أميام ملاكتو سلفوቻችን የውቀት ባለቤቶችን እንዴት ያከብሩ እንደነበረ ይሄንን ካለ ማወቃቸው የመነጨ ሆኖ ታገኘዋለህ ولاؤهم وبراؤهم أصبح معلقا بالأشخاص لا بالحق ولاءتهنا براءته يتساسرون ታገኘዋለህ بالأشخاص ከሰዎች ጋር لا بالحق ከሐቅ ጋር ሳይሆን ከሰዎች ጋር يتساسرون ታገኘዋለህ ሰዎችን ሲወዱ ሰዎችን ሲጠሉ ራሳቸውን ከሰዎች ገለልተኛ ሲያደርጉ معلق بالاشخاص ከሰዎች ጋር የተሳሰሩ ነው ታገኘዋለህ
لا بالحق كحق سايون تعلقوا كسوج جاهونو تاغنيو الله سبحان الله الولاء والبراء من مسرة يلبت كحق جانجي كسوغا متساسر يلبت أي نعم حق جان يتساسران يحق بالبيتوች ላይ أيوة ولاء تادرغاله አሁንም ከሐቅ ጋር ጉዳዩን ታስተሳስራለህ ለሐቅ ተቃራኒ ለሆኑ ሰዎች በራእ ታደርጋለህ ራስህን ንጥስ ታደርጋለህ ማለት ነው فبعضهم يدعون الحب في الله لا الله سبحانه وتعالى سلل انه دالن قال ولكنهم لا يبغضون فيه لا الله سيلوهم سوچن አይጥላቸው لا الله ሲሉ ሰዎችን እንወዳለን ይላሉ لا الله ሲሉ ደግሞ አይጥሉ ከፊሎቹ ማለት هذا من تلاعب الشيطان ይሄ ሰይጣን እየተጫወተባቸው መሆኑን ነው የሚያሳየው ምክንያቱም حقيقة الحب في الله لا الله ብሎ አንድ ነገር መውደድ እውነታው አይገኝምና إلا بحقيقة البغض فيه لا الله سبحانه وتعالى ብሎ እስከልጠላ ድረስ ማለት لا الله ብሎ ሸሪዓችን እንድንጠላው ያዘዘን ነገር ካልጠላን ለአላህ ብለን መውደድ የሚባለው ሊሳካ አይችልም كما قال يوسف بن أسباط رحمه الله تعالى يوسف بن أسباط يتبارك عالم عند تنادروا كله من قالوا هي عالم سمعت سفيان الثوري رحمه الله يقول سفيان الثوري سيلو سمعته قال له إذا أحببت الرجل في الله عند سو لا الله بلا كودركو ثم أحدث حادثا في الإسلام لا الله بلا يمتودون سو بإسلام لي عدت نجر عندك كسد كادر رجاء فلم تبغضه عليه بل عدت عندك كسد بادر رجاء نجر لي يما تسأله كهنا فإنك أنت لم تحبه في الله لا الله بلا مجمرة ما تودوا من البر مالتنا هنا سبحان الله حليت الأولياء أن شعب الإيمان كتسي كتابنا إذا أحببت الرجل في الله ثم أحدث حدثا في الإسلام لا الله بلا مجمرات تودوا نبرا كجيبوا هذا بإسلام لا أدس فترة فلم تبغضه عليه بل أدس فترة لي يما تسألوا كهنا فإنك لم تحبه في الله مجمرا لا الله سبحانه وتعالى بلا يما تودوا مهنين وكلا أي نعم إهنو عندي مبتدئ عند التساسات أدقالا عند ودك بدعالا عند ودك مسموعات يسمون ذروتين ما سرجع بمقرب والمقروءات يمنببوا نذروتين ما سرجع بمقرب كذلك المرئيات مرئية كاله فيديو كاله بفيديو كل أقربه ما سرجع يقرب ياله يسنسيتنا عندهم دقمو جارح يهون علماء وشن من أهل العلم يتنسون جرحاتهم عند لا أستثاثروا يقرب له فلا تقتنعوا بذلك آيني يقولوا عياسا من أين تأكهر من أين تأكهر أبدا ديناتين غيران يستمر ديناتين لا الله بلن عندنا قطع يا زنا شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى بعدما ذكر حديث عائشة رضي الله عنها أنها قالت ما ضرب رسول الله صلى الله عليه وسلم بيده شيئا قط لا امرأة ولا خادما إلا أن يجاهد في سبيل الله ملكتني عليه الصلاة والسلام بجاتشو عند النجر فسمو دبدبوا وياوكم متوا وياوكم شيتن خادم سراتنيان
إلا يجاهد في سبيل الله بالله من قر لاي جهاد يميادرقو كالهون واستقر يميلون حديث يتناقرتون عائشة رضي الله عنها يهنن حديث كتناقروا والا كذلك وما نيل منه شيء قط فينتقم من صاحبه إلا أن ينتهك شيء من محارم الله فينتقم لله عز وجل يا الله ملكنا عليه الصلاة والسلام يساتشو كبراتشو أي تفهم عندي سوى ساتشو لين متفود درجت أي فسم باتشوم يعني متفود درجت يفسم باتشوم سو أي بكالوتم إلا أن ينتهك شيء من محارم الله الله عز وجل እንዲከበሩ ያደረጋቸው ክልክል ያደረጋቸው ነገሮች ሲደፈሩ ብቻ ካልሆነ በስተቀር ያን ጊዜ ለአላህ ሲሉ ይበቀላሉ ያን ጊዜ ለአላህ Subhanahu Wa Ta'ala ሲሉ ይበቀላሉ ሙስሊም ያለ ሐዲስ ነው ነው ሙስሊም የዘገቡት ሼኹል ኢስላም ተይሚያ ይህን ሐዲስ ከተቀሱ በኋላ ምን አሉ فقد تضمن خلقه العظيم يملكتنيو تالاك سنه مقبراتشو يقفونه እናገኛለን انه لا ينتقم لنفسه اذا نيل منه ሰዎች በሳቸው ክብር ላይ ሲመጡ እንደማይበቀሉ መልእክተኛው ይሄ ሐዲስ አቅፎ ይዟል واذا انتهكت محارم الله يا الله سبحانه وتعالى محارموች ግን ሲደፈሩ لم يقم لغضبه شيء حتى ينتقم لله الله المستعان يا الله محارمك كتدفروا لم يقم لغضبه شيء لملك تنقطع من يقاقموا نجر يلم حتى ينتقم لله لا الله سبحانه وتعالى بلو كل تبكلوا بستقر لستاتشو قطع من نملك قاقمونا قطعتهم يملسوا أكال فسموا يلم بلال فتام يقطعوا ملك عليه الصلاة والسلام في تاتشو يكايرا دمتاتشو يقولا يا الله ملك عليه الصلاة والسلام سيقوت مرة إن لشيخ الإسلام مجموع الفتوى لا الله بله عندنا غير እንደም ተወደው ሁሉ لا الله بله መጥላት አለበት ሸሪዓው ያስገድዳል ይሄ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም አቋም ነው ተከተናቸው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ለክብራቸው ብለው አይበቀሉም ነበር የአላህ Subhanahu Wa Ta'ala መሐሪሞች ሲደፈሩ ግን መቋቋም አይችሉም የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም መቋቋም አይችሉም ሰዎች እንደ ቀናዓ يختلفون إلا يل بعض الناس لا يقتنع ولو أتيته بألف دليل ودليل عندي شي ما ترجع بالدردر لك على ثامنهم على ركانهم على تقبنهم من هالكفر سو لمن ذلك بسبب اتباع هواه سمية يمكة السوس لهنا وما يملي عليه شيطانه يميسر لفلة الملك سلونا يمكة له عندي شي ما ترجع بالدردر لك على ثامنهم يميلها አይደለም እኛ ሙክተኒዕ መሆኑ ይሄ አዲስ የመጣ ርዕስ ነው ይሄ አይደለም ሸሪዓችን ይፈልገው በአንድ ሰው ላይ ማስረጃ ለማቆም ፈህም ሸርጥ ነው ይሄ ፈህም የሚባለው ለሁለት ይከፍሉታል فهموا لسان الله ቋንቋውን መልእክትን የምታስተላልፍበት ቋንቋውን መረዳት ምን እንደሆነ መልእክቱን ስታስተላልፍ በሚገባው ቋንቋ መሆን አለበት ይሄ ኢቃመተ الحجة የሚባለው አይ يفهم المعنى معناውን የሚያውቅ መሆን አለበት ማለት ነው በየቋንቋው ሁሉም እየተነገረ يفهم وجه الحجة የማስረጃው ምንነቱን ይረዳል ويفهم الدليل دليل يوقن ويفهم الكلمات قالاتوችን ይረዳቸዋል ስለዚህ በሱ ላይ ያለውን ሹብሃ
ይሄ ማስረጃው ስታቆምበት በሹባው ላይ እየመለስክበት መሆኑን የሚረዳ መሆኑ ይሄ ነው ኢቃመቱል ሑጃ የሚባለው። ኢቃመቱል ሑጃ البيان የሚባለው ይሄ ነው። ይሄ ግን فهم القناعة የሚባለው هذا لا يشترط ايه شرط አይደለም ايه شرط አይደለም فهم القناعة شرط ነው ካን فهم القناعة شرط ነው ካን ايه ከሆነ ማንም ሰው ሊከፈር አይችልም ማንም ሰው ሙብተዲ ሊሆን አይችልም ሙዓኒድ ሰው ካልሆነ በስተቀር ሙዓኒድ ብሎ ማለት يقول انا ما اقتنعت ما سرجاو فانتو يا لي هنا ما سرجا اينجركو يالا انا ما اقتنعت له انا ما اقتنعت يمينه ምንድነው እያወቀ ማለት እያወቀ ለምን لوجود عارض عنده የሆነ የሚጋጭ ነገር ስላለ ከምታቀርብለት ማስረጃ ጋራ من قوة التمسك بالشرك وكذلك بالبدع በሽርኩ ጋር ያለው ተመስኩ ሙጭጭ አድርጎ መያዙ ኃይል ስላለው ከማስረጃው ጋር ይሄ ስለሚጋጭ ወይ ቢድዓን አጥብቆ መያዙ ከዛ ጋር ስለሚጋጭ معنون يوكا علم اللسان يعني قنقون يتردى والكلمات قالت يتردى وفهم رد الشبهة لم تمل ثبت يتردى يلا لكنه أبى أن يقتنع قل معاند ونسوق يقول أنا اقتنعت له تقبل له له لكنه يكابر اقتنعت له ولكنه مكابر بفرات يتمولانا يقول لن أؤمن إليك أنا منهم أنا أقبل منك أنا أقبل منك سلذك فهم القناعة የሚባለው ነገር شرط አይደለም ይሄ ከሆነ ሙዓኒድ ሰው ብቻ ነው ማለት ነው እርምጃ የሚወሰድበት ማለት ነው ሌላውን ተወያክ ነው የምታልፈው ማለት ነው ማስረጃው እየተነገረው በማያሻማ መልኩ ምንም አይነት የሚመልስበት ነገር የሌለው ሆኖ ያለ ብቻ አላረካኝ ይላል ይሄ አካሃድ ከባድ አካሃድ ነው ፊተን በየወቅቱ ይመጣል ይሄ ያለም ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ጊዜ ሰዎች በራቁ ቁጥር ፈተና ይፈራረቅባቸዋል ይደራረቡባቸዋል ይሄ ያለ ነገር ነው ነገር ግን ፈተና ሲመጣ بعض الناس يتغير حالهم ሁኔታው ይቀየራል أهل البدع والجارة مخالف والجارة ينبروا أقاموا يتقلبتنا يتلاقي نقر شار قمت أيوالله يا ليته سكت ذم بالنورون من ينبره أمي قرموا أصبح يدافع وينافح عنهم ويعتذر لهم دفاع سادر منافحة سادر يتلاقي اعتذار سادر تملكتاله دفاع ያደረገ الله ሱና ሰዎች ናቸው ሰለፊዎች ናቸው ምንም ችግር የለባቸውም እያለ ተከርብቶ ዲፋዕ ሲያደርግላቸውና ሙናፈሐ ሲያደርግላቸው ትመለከታለህ የተለያዩ ባጢላ የሆኑ ቀዋዒዶችንም ተአሲል ሲያደርግ ሲመሰርት ታይዋለህ አንደኛ አህሉል ዒልምን ተነቁስ ሲያደርግ ዝቅ ሲያደርግ ሲያብጠለጥላቸው ትመለከታለህ ሁለተኛ ጧዕኑ ፊ ሰለፊይን ሰለፊዮችን ትክክለኛ ሰለፊዮችን ጥላሸት ሲቀባቸው
እየዘረጠጠ ሲጥላቸው ትመለከታለህ ሶስተኛ دفاعه عن أهل البدع كأهل البدع دفاع ሲያደርግ ትመለከታለህ دفاع ከሚያደርጉላቸው መካከል አንዱ ተብዲዕ ለማድረግ ኢጅማዕ ሸርጥ ነው ዑለማዎች ከተናኙበት ዝም በል እያለ ሲልታያለህ ሌላው اشتراط الاقتناع في مسائل الجرح والتعديل مسائل الجرح والتعديل لا اقتناع شرط نويالا سيناجر تسمى له كذلك الجرح والتعديل من مسائل الاجتهاد الجرح والتعديل اجتهاد كم يستنقدوا نتبوشنو ايالا تسمى له كذلك التشكيك في اخبار الثقات تامان يونو علماء وجه بمناقراتو أخباره لي وطاتو سوج ترد أري إن درباتشو يما درب فراش ترى تيوالك والتثبت فيها تثبت ما درج قال لبنا إيالا تثبت أدرب إيالا شورا تسمى له أي نعم سبحان الله تثبت يا شريعة يا منافق ونسو سيهن منافق سيهن سلفنا الصالح أي نعم منهجاتهم يتقاقمنوا بمن على قبول خبر الثقة أي نعم خبر الثقة بمقبل منه ولا يخالف في ذلك إلا أهل البدع أهل البدع كان يهم يقاوموا خبر الثقة نقبل ما يلم سلفوش أي نعم خبر الثقة بوقتاتنا الله الخطب البغدادي الكفاية في علم الرواية كثير كتاباته لي من لالو وعلى العمل بخبر الواحد كان كافة التابعين ومن بعدهم من الفقهاء عندي صوبتنا قروا نقر مسرات تابعوا كله ينبروا بتنينا كالنرسوا لم يمتوا الفقهاء وشلال في سائر أمصار المسلمين إلى وقتنا هذا بمن يوم كتمالي إن يلا نبت وقت درس باندي سو خبر مسرات كلهم تابعوا ينبروا بتنو كتابعوا ولا يمتوا الفقهاء ينبروا بتنو ولم يبلغنا عن أحد منهم إنكار ذلك ولم يبلغنا إن يلا درسنا أن أحد منهم إنكار ذلك ينمك أوم عندم يدرسن لما يلال الخطيب البغدادي الكفاية في علم الرواية كسنو كتابته سبحان الله باب ذكر بعض الدلائل على صحة العمل بخبر الواحد ووجوبه عن باندي سو خبر مسرات تككلن يموننا قد سامهون كتكتصبت رئيس لاي باب لاي منالو مجرشوا الزباب لي منالو وعلى العمل بخبر الواحد كان كافة التابعين ومن بعدهم من الفقهاء الخالفين في سائر أمصار المسلمين إلى وقتنا هذا ولم يبلغنا أن أحد منهم إنكار ذلك أهلوا سبحان الله تثبت أدرك له تثبت أدرك أتشكل أتفتن له أتشكل له كذلك تفرقه بين خبر الثقة وحكم الثقة ثقة هنا تمن هنا علم يمثل لفون خبرنا يمثلون فرد مليت سبحان الله خبر يقبل له الثقون حكم يمثلون فرد أن يقبل قال إن جرح درجة خلاص أن يقبل من ذلك لمن يجمع اللي بتنقول دايو تلا يثبت العلماء وشيء إن جرح أنت ملكتنا جرح أنت ملكت كذا لا يلزمني لن ولا يقنعني لن يتلاقينك قماشوا النهي عن هجر المبتدع في هذا الزمان قال نبتوب مبتدعوችን هجر ማድረግ አይቻልም እያለ ሲያወራ ተማለ አይቻልም ባለንበት ወቅት هجر
ማድረግ አይቻልም እያለ ሲያወራም ታያለህ ዑለማዎች ባለንበት ወቅት ሀጅር የለም ብለው የተናገሩት ሀጅር ሲደረግ ሊላህ ኢኽላስና ሙታበዓ ያስፈልጋል በዛ መልክ የሚያደርግ ሰው ቁጥሩ በጣም ቀላል ነው ከማለት አንፃር እንጂ ሀጅር ይሄ ኢጅማዕ ያለበትን ነገር ይጥሳሉ ማለት አይደለም ኢጅማዕ ያለበት ነገር እኮ በርካታ ዑለማዎች ኢጅማዕ እንዳለ የተናገሩበት ጉዳይ እኮ ነው ሀጅር ማድረግ ሙብተዲዓዎች ግን ሀጅሩ ሸሪዓችን የሚፈቅደው ሀጅር የለም ነው እነ ሼክ አልባኒ ሁሉ የተናገሩት ይሄ ነው ለኢኽላስ ብሎ የሚያደርግ በጣም ቀላል ነው ከሚለው አንፃር እንዴት ኢጅማዕን ይخلፋሉ እንዴት ኢጅማዕን ይخلፋሉ ኢጅማዕ እንዳለ በተጨባጭ በተደጋጋሚ አይተናል ዑለማው ሱና ኢጅማዕን ያከብራሉ ሰለፎችን አይخلፉም ሰለፎችን አይخلፉም ዑለማው ሱና ማለት ነው ግን ሀጅር የለም ሲሉ አው ትክክለኛው የሚፈልገው ሀጅር የሚያደርጉ ሰዎች ቀላል ከመሆናቸው የተነሳ ማለት ነው الامام ابو محمد الحسن ابن مسعود البغوي رحمه الله تعالى هجران اهل البدع على التأبيد እንደሆነ ተናግሯል ዘልዓለም ነው ቀጣይነት አለው وقد مضت الصحابه والتابعون واتباعهم وعلماء السنه على هذا مجمعين متفقين على معاداه اهل البدعه ومهاجرتهم ينال ايوه تملكت وقد مضت الصحابه باتكالي والتابعون تابعون باتكالي واتباعوا تكتوچاچوم وعلماء السنه علماء على هذا بذلين قطوبتال مجمعين يقرا سمنه ثلاثه سيون متفقين يتسمموا سيون على معاداه اهل البدعه يبدع بالمتوتن طالات بمادرج لا الله بلا سوچين እንደምትወዱሉ لا الله بلا መጥላት ያለባቸው ሰዎች ጥላቸው لا الله بلا ሙተዲዓችን መጥላት አለበት ኢጅማዕ ያለበት ጉዳይ ነው ومهاجرتهم በእነሱ ላይ ይገዳመጣል እነሱን ማኩረፍ ከነሱ ጋር ለመቀማመጥ ከነሱ ጋር ሙኻለጣ ለማድረግ ከነሱ ጋር ለሙዓመላን በማቆም ተመይዝ መለየት ማለት ተገንጥለው ጣን ይሄው በዚህ ላይ ኢጅማዕ አለ ያለው ይሄንን ኢጅማዕ እሺ ኢጅማዕ ያለበት ነገር በወቅታቸው ብቻ ነው እንደ ኢጅማዑ ሸሪዓው የሚያገለግለው በወቅታቸው ብቻ ነው እኛ ላይ መቆረጥ አለበት እንዴ ሸርሁ ሱና ከሰኞ ክታባቸው ላይ ማለት ኢላ ቂያም ሰዓት ቀጣይ ኢጅማዕ ነው የሱሐቦች አቋም ነው የታቢዎች ከሱሐቦች በኋላ የመጡ ዑለማው ሱና ማቋም ነው ይረን ያሉት ነገር ግን የትክክለኛ ሱና ሰዎች አቋማቸው ኃይላቸው ደካማ ከሆኑ አይናም መስለሃና መፍሰዳውን በማመዛዘን ዑለማው ሱና በተናገሩት መልክ መቀጠል ነው ያለባቸው ይሄ ነው አንዳንዶቹ ብድግ ብለው هؤلاء يجعلون من الحبة قبة ቅንጣት የምታክለውን ነገር ተራራ ያሳክሏታል ምን አይነት ሰዎች ናቸው እያሉ የሚያጥላሉ ነገር አለ ኢጅማዕ ያለበት ጉዳይ ነው እየተባልክ ነው ያለው ሀጅር ማድረግ ኢዘን የምናስታውሳችሁ ዩሱፍ ኢብኑ አስባጥ የተናገሩት ንግግር ሱፊያን الثوري ከሱፊያን الثوري የሰሙት የሆነውን ማለት ነው اذا احببت الرجل في الله ان يسول الله بلا متودው ከሆነ ثم احدث حدثا في الاسلام በእስላም ላይ አዲስ ፈጠራ ከፈጠረ فلم تبغضه عليه بل أدس وفتره نجر الله يمثله كهنا فإنك لم تحبه في الله لا الله سبحانه وتعالى ستل عندما تدو اوك إيه اللي توقع جبهن لا الله بالله عندما تدو اوك لا الله بالله متودو كهنا لا الله ستل تسألوا الله إن أدس نجر فترة كما تعمله أدس نجر كما تسألوا الله لا الله سبحانه وتعالى بالله من يمثله كهنا قد لا الله بالله أتدو مالك لا الله بالله أتودوم إهن للتطوسو ودن لا الله بله متودو كونه نعم لا الله بله طلعوا أدس فترة كفترة مالتهم نكتفي بهذا القدر هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد